السلام علیکم دوستو، میں بندہ ناچیز محمد کامران۔ دوستو، اڄ دی ہک شارٹ ویڈیو بݨائی سے، کیونکہ ہݨ تقریباً 4:30 the time تھیندا پئے تے اساں اپݨی زمین تے ڳئے ودے ہاسے تے اساں آکھے دوستاں کوں موسم ݙکھاؤں چا، تاں ساݙے تکو ہیٹ جیڑھی ہے تاں حالے تک ہی کھڑی ہے۔ تاں تہاݙے موسم دی کیا صورتحال ہے، تساں ویڈیو دے وچ ݙسیسو تے کمنٹس دے وچ لا ضرور ݙسیسو کہ تہاݙے موسم دی کیا صورتحال ہے، کوہیڑ ہے یا بارش ہے یا اڄ سورج نکلا یا نہیں نکلا۔ تاں بورنگ ساݙا بند کھڑا ہے، تاں اڄ پوری ݙیہاڑ مڑی چلا کونی۔ تاں اساں آئے ودے ہاسے، ہݨ اساں گھاہ ہی کپیندے ہیں تے دوستاں کوں ماحول ہی ݙکھیندے ہیں۔ ݙیکھدے پئے ہو تساں کوہیڑ ہے، فل کوہیڑ ہی کوہیڑ ہے۔ تاں 4:30 the time ہے، تقریباً حالے تک کوہیڑ ڳئی نہیں، کھڑی ہے۔ تساں ݙیکھدے پئے ہو ویڈیو دے وچ۔ دوستو، اڄ ایہ شارٹ ویڈیو بݨائی سے تہاݙے موسم دی اپڈیٹ گھنݨ دے کیتے۔ دوستو، تساں کمنٹس دے وچ ضرور ݙسیسو کہ تہاݙے موسم دی کیا صورتحال ہے، دھند ہے، کوہیڑ کونی، کیا مسئلہ ہے؟ تاں ضرور ݙسیسو، کمنٹ دے وچ جواب ݙیسو۔ ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔